اسلام عليڪم جي سن جي لطيف منهنجو بلڪل به چوڻ جو مقصد اهو نه هيو ته مان ڪو سنڌيت تي ڳالهائيندس. جهڙي سچويشن ۾ مان گذران ٿي، صاحب اولاد ان ڳالهه کي سمجهي سگهن ٿا ته مان پنهنجي ٻچن کي وٺي ڪري انهن جي آن لائن اسٽڊي آ اها نٿي ٿئي پئي، مان پريشان آهيان. حامد منهنجو هسبينڊ جيڪو آ اهو مون کان ڦري ڪري ٻاهر هليو ويو آ. آلريڊي ڪورٽ ۾ ڪيس اسي هلي پيو ٿو. ٽي نوٽيسز ويا حامد وارن جي گهر تي، انهن ٻار ڪون ڏنا. ڪورٽ جي ٿرو مون ڏانهن پيپر آيو، جيڪو پيپر مان توهان کي ڏيکاري به سگهان ٿي. شزا بيٽا، فارچونر ۾ آگي گاڙي ۾ نه پيپرز پڙهي لي آئو. مان توهان کي هيئن ڏيکاري پري پلان. مان منهنجي مون کي حيثيت منهنجي ڪا حيثيت ناهي هينئر. مان ڪنهن ادا کي ڏٺو پئي، الائي منهنجي خيال ۾ راجا نالو اٿن، انهن چيو ته اهو ڏينهن مون کي ياد آهي جڏهن مان پنهنجي پيء سان گڏ بيٺي. ادا مان اڄ به ڏاڍو اسٽرگل دور ۾ آهيان. ادا مون کي اڄ به دعا ڪيو ته مان پنهنجي زندگي ۾ اڳتي نڪري سگهان، ڇو جو هي مان پنهنجي زندگي ۾ اڳتي نڪري نٿي سگهان. هر ڏينهن، هر هڪ سال کان پوء، ٻن سالن کان پوء ڪا نه ڪا مصيبت منهنجي مٿان اچي ٿي وڃي. منهنجي چڱي ڀلي زندگي خراب ٿي ٿي وڃي. مان ڪڏهن مان پاڻ معنيٰ مان منهنجي ڪا اوقات ناهي مان اهو چئي سگهان ته مون کي سنڌين عزت نه ڏني آ. بٽ ڇا جو هڪڙو هڪڙي گهر جي وجه سان، جيڪو گهر جنهن تي سڀ اچي مرن پيا ٿا، ڪو ٽن چئن ڪروڙن جو آ، جنهن تي سڀ منهنجا دشمن ٿي پيا آهن، انهن جي وجه سان مون چيو ته جيڏي مهل منهنجا پنهنجا ئي مون سان گڏ ناهن ته پوء هن فيلڊ کي مون کي ڇڏڻ ئي بهتر آ. تڏهن مون چيو ته مان هن فيلڊ کي ڇڏيان ٿي. ۽ جيڪي توهان جا بيڊ ڪمينٽس ڏسي ڪري مون چيو ته مون کي سنڌ وارن هميشه ٻين کي سپورٽ ڪيو آهي بجاء ان جي جو مون کي ٻڌي وٺن ته مان غلط آهيان يا مان صحيح آهيان. اگر مان غلط آهيان ته توهان چئو، پر اگر اگر مان صحيح آهيان ته منهنجي ڳالهه ته ٻڌو. مون کي ڊفائن ڪرڻ جي مون کي ٽائيم ته ڏيو. خدا ڏسي ٿو ته مون لطيف کي، سچل کي ڳايو، مون پنهنجي پاڪستان ۾ پنهنجي سنڌ کي پرزينٽ ڪيو، مون دنيا کان ٻاهر وڃي پنهنجي سنڌ کي پرزينٽ ڪيو. مان اجرڪ کان بغير منهنجو ڪو ڪانسرٽ ناهي. مان خدا را مون کي غلط نه سمجهو، مان ڪڏهن به اهو نه چيو آهي. مان ڳالهائي ئي نٿي سگهان. مون کي جنهن جنهن ڌرتيء ۾ مان جنم ورتو آهي ان ڌرتيء ۾ مان مرندس. مان ڳالهائي نٿي سگهان، پر خدا را توهان سمجهو به. مان توهان کي پيپر ڏيکاريان ٿي ته ڪلهه هي جيڪي چون ٿا ته جيڪو آهي سو هڪ معزز ان جو ايس ايس پي صاحب جو نالو وٺي هنن چيو ته جي انهن ٻه پوليس وارا موڪليا ته جي هي وارنٽ آهي، سر وارنٽ جيڪو هنن جي خلاف آ، جيڪو حامد علي بهلول ولد اعجاز ۽ علي عمران بهلول ولد اعجاز ۽ انهن سڀني کي سرچ وارنٽ ڪري ٻارن کي رڪور ڪرڻو، تنهن جي وجه سان مان وئي هيم. پر هنن سڀني چيو جي اسان جي مٿان ڇا تشدد ڪرڻ. مان هاڻي ايڏي هو ٿي وئي آهيان جو مان پنهنجي معنيٰ ڀلي منهنجي اسٽيپ ڀيڻ آ، پر مان ڪڏهن به نه چاهيندس ته مان ان کي ائين معنيٰ ڪيان. جيڏي مهل هي جهيڙو ٿئي، جيڏي مهل مطلب مان ان سان ٻار ڏي، اوڏي مهل هن مٿي کڙڪيء مان رڪارڊنگ پئي ڪئي هن ادي ريشما پروين، ۽ ريشما جو پٽ مون کي خالا خالا پيو چوي. جيڏي مهل هي سڀ ڪجهه وائنڊ اپ ٿيو، ان کان پوء مان واپسي ڪري ان ڏانهن ويس، ان سان مليس. پر وري به هينئر مان هڪڙو دعوو به ڪندس، چوندس ته هينئر اگر ڪا ويڊيو آ ان ۾ ته جنهن ۾ مان ان کي ماريان ٿي ته اهو آن سوشل رکي. اگر ڪا فوٽو آ جنهن ۾ مان ان کي تشدد ڪيو آ ته سوشل رکي. اگر ڪا اهڙي تصوير آ جنهن ۾ مان ان جا ڪپڙا ڦاڙيا آهن، الله نه ڪري، الله نه ڪري، الله ان جي عزت رکي، ته اها ان کي سوشل ڪري. پر اها ڳالهه به ذهن ۾ رکي ريشما ته بچپن کان وٺي مون ان کي پنهنجي مائرن وانگي پاليو آهي. اڄ اهو منهنجي خلاف ٿي وئي آهي، ڪا ڳالهه ناهي، ڪا ڳالهه ناهي، پر الله سي ان کي پنهنجي حفظ و امان ۾ رکي. جنهن جنهن مون سان هن هن وقت ۾ جيڪو جيڪو سلوڪ هلي آ، مان مان ڪنهن کي ڀلجي نٿي سگهان. انشاء الله، انشاء الله وقت قريب ناهي جيڏي مهل وقت چينج ٿيندو. بٽ گهٽ گهٽ ڪمينٽس به اچن پيا ٿا ۽ مان اهو چوندس ته وري ٻيهر خدا را، خدا را مون کي ان ڪلام جو قسم، ان لطيف جي ڪلام جو قسم، سچل جي ڪلام جو قسم، مان ڪڏهن به سنڌيت تي ڳالهائي نٿي سگهان. منهنجي پنهنجي اوقات ناهي سنڌ کان بغير. اگر مان ماروي مون مان نڪري وڃي ته منهنجي ڪا اوقات ناهي سنڌ کان بغير. ۽ مون کي سمجهڻ جي ڪوشش ڪيو. هڪ هڪ طرف پوري دنيا منهنجي خلاف آ. هڪ طرف منهنجا پنهنجا صرف چار پنج ڪروڙ جو هڪڙي گهر جي لاء مون کي مارڻ جي ڪوشش پيا ٿا ڪن ان ۾ توهان سڀ ان جي طرف ٿي ڪري بيهي ڪري مون کي چئو ٿا هن سنڌيت تي ڳالهايو هن سنڌ تي مان ڳالهائي ئي نٿي سگهان ۽ مان مان هينئر منهنجي جيڪي پوزيشن آهي اها اها آهي مان هڪڙي ماء آهيان مان پنهنجا ٻار وڃي ريڪور ڪرائڻ جي ڪوشش پئي ڪئي جنهن جي وجه سان ٻار ٻار مٿي ٽيرس تي بيٺا پر مان انهن کي ڏسي نه سگهي آهيان مونکي ٻه مهينا ٿي ويا آهن مان پنهنجي ٻارن کي نه ڏٺو آهي پليز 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 توهان ان جي جو توهان منهنجي ڪردار کي ڪي ڪيو بجاء ان جي جو منهنجي ڪردار تي ڳالهايو بجاء ان جي جو مون تي ڳالهايو توهان منهنجي مدد ڪيو ته جيئن مان پنهنجا ٻار ريڪور ڪرائي سگهان. رهي ڳالهه منهنجي ته مان ان تي اگر تشدد ڪيو آهي مون کي هڪڙي ڪا وڊيو ڏيکاري مون ان جي لاء ڪجهه به ڳالهايو آهي منهنجي هڪڙي وڊيو صرف منهنجي لاء مون کي ڏيکاري مان هر ڏوهه ڪرڻ جي لاء هر هر ان ايڪسيپٽ ڪرڻ جي لاء تيار آهيان بٽ اهڙي ڪا ڳالهه ناهي ته ان کي ڪرڻ به نه کپي ۽ ٻي ڳالهه اها ته ڪن چيو ته ڀائي هو از صنم ماروي ادا مان بلڪل ڀاء ڪنهن راجا نا واري ٻي رپيٽ ڪيان ٿي ته ادي هڪ ادي رضيه جي وال تي مون ڏٺو ته هو چئي ٿو ته صنم ماروي لائن ۾ بيهندي ادا مان اڄ به لائن ۾ بيٺي آن اڄ به مان زندگي جي هن هو شعر ٿو مونکي ياد اچي ته کڙا هون آج به روٽي ڪي چار حرف ليئي ته مان اڄ به ان ئي مقام تي بيٺي آهيان جنهن مقام تي اڄ به مونکي توهان کي ٻانهون ٿيون ٻڌڻيون پون ته ادا توهان سڀ منهنجي مدد ڪيو ته مونکي پنهنجا ٻار ملي سگهن ٻيو ڪجهه به ناهي ۽ رهي مون کي پنهنجي ڏيکاڻ ته جي تون آهين ڇا؟ ادا مان ڪجهه ناهيان، منهنجي ڪا اوقات ناهي. الله سائين توهان کي وڌائي، الله توهان کي عزت ڏي، وڌيڪ اعليٰ مرتبو عطا ڪري. مان ڪجهه ناهيان. برا ڍونڍڻ چليان، جڳ ۾ برا نه ڪوئي. اپڻي آپ the اندر وکيا، مجھ سي برا نه ڪوئي. مان سمجهان ٿي ادا. جنهن جو جو مون کي ويهي ٻڌايو ته مان ڇا آهيان، مان ڪٿان کان شروع ڪئي آ، مان ڪيئن آهيان يا نه، توهان سڀ منهنجي مدد ڪيو تاڪه مان پنهنجا ٻچا ريڪور ڪرايان انهن جي زندگي جيڪي اڄ آن لائن ڪلاسز پئي ٿيون هلن انهن جو نه اسٽڊي ڪري سگهن ٿا نه ڪجهه هڪڙي ان ڳالهه ۾ ڦاٿا پيا آهن. ۾ هن اهو چيو تون هڪڙي مائي آهين مون کان ٻار وٺي ڏيکار مان توکي مڃان مون ان کي اهو چيو ته الله سائين ڪندو الله منهنجي مدد ڪندو مان ٻار ضرور وٺندس هر ڪو جيڪو آهي ڪاشف اگهاڻي ناهي ته جيڪو آهي سو ٻار ڏئي ڇڏي ڪٿي ڪٿي ائين به ٿيندو آهي جو جيڪو اڄ مون سان ٿيو آهي جيڪو اڄ مون سان مان دعا ڪيان ٿي ته الله ۽ الله جو رسول ائين نه ڪري الله الله ائين نه ڪري جو ڪنهن سان ائين ٿئي ۽ ڪنهن جا ٻار ائين ڦرجن توهان سڀ مدد ڪيو بجاء جو توهان منهنجي مٿان ڳالهايو thank you so much الله سائين توهان کي خوش رکي انشاء الله توهان سان رابطي ۾ رهندس خدا حافظ.